محمد. Pulit shot, remainder of the four runs. Cool shot, leg side there catch ki do khatra. Miss field of this run. Abdul Dale, cool shot wo. Long off ta. Yok mujud Abdul Samad. Full toss ball aur der khista chaka leg side ta. Cool shot, leg side ta. The stadium. Short ball, fielder موجود, catch ki do khatra, aur de sara ne kala but night rider Mumbai wicket apne hota Abdul. Nazir India strike pe موجود Anwar, full shot off side ka. Nazir, Nazir. Four runs. Faisal Nazir India strike pe موجود Anwar. Clean ball. بالکل بدی بال پورے رشو کامران پورے بال اور ڈراپ مکار فستا شاٹ دا حمید دبیٹ نا بالکل سٹریٹ دا زمان نیکسٹ بال اوکے صحیح پورے بال شارٹ بال اور کیچ کی دو خطرہ ویل کیچ زمان کو باؤنڈری باندھے ڈیر پورے کیچ وا مسئلہ انتشار فول بال اور ڈیر پورے موجود مہران کوئک بالو پونے شاٹ دا مہران دے طرف اشپگو رنزون دے پارا ہو دے سر بیا کاشف را روان سٹرائک تے موجود مہران کیچ تک ایچ این امپائری شار آؤٹ نوے بیٹس مین بابر پڑو آتے ہی چیرن کلے بار اور کلے شاٹ دے جواب بابر دے بیٹنا جو دیر اگ دا چکا پانی شریع دو کی ستسی نو بال کیچ کیچ پولے کیچ واغستا فیصل زمان دیر پولے شاٹ دا ہرون بھائی دی طرف سینئر پلیئر دا کلابٹ دیر پولے شاٹ ہی ہوو پا کاشف باندے لیگ سائٹ دا یا اگدہ چکا کئی یارکر بالو آن سائٹ پہ اپنے کو فیلڈر موجود دے نیس پیر فور رن یوزلی بیال دیر خستہ شاٹ دا کامران دا بیٹنا بگو رنزونو دا پارا ستور 116 رن سلو یار کرو دیر خونے اوچت کو ٹائل سکس بگو رنزونو دا پارا سٹرائک دا موجود حارون بھائی سلو بارو دیر خونے ریڈ کو دا پالا ہو یو دا چکے ورکڑا دا پیر دا پا یو زلی بیاری دا دا چکا سپیٹ تا ایو چت شاٹ ٹاپ ایچ شوے دے فیلڈر موجود دے کیچ باکس شو دے اندے بازو پس کئی دا یونیس شاٹ بالو شاٹ بال میس فیڈنگ او فور سٹرائک تا موجود کامران لیک سائٹ دا بالو دے کھلے شاٹ فیلڈر موجود پورو چے دا بال کیچ کئی گنا دے سراش پو گرد انگلس نیک بال فیس کئی کامران شاٹ شور بی فور پولے شاٹ سٹائلش شاٹ فور شاٹ بال اور کیچ کے دو خطرہ فیلڈر دیر کوشش کے جدہ کیچ والی پولے کیچ در سلام لطر اتشام نیکس بال میں فیس کئی اور امی بال کلین بال ہیڈرک بال ویل بال ہارون بھائی یارکر بال فیلڈر موجود بھی لیگ سائٹ تھا کاشف کے طرف اخت فیلڈنگ اور دو رنزوں میں اضافہ ہو چاہا رن آؤٹ نائی سرا رن آؤٹ شو بلاس موبیل بالو نرارا موبیل